تاکہ اہت و سر بوتنت، یک دمگیا، یک کورکشیا، یک پراہگیا کہ اے مورانی علاقہ و دمگ ات۔ مورانی یک بلاہیں علاقہ ات۔ خاصیں مور اتاں، چونین اتاں، واللہ اعلم۔ بلے اے راہے کہ واجہانی سیدنا سلیمان علیہ السلام آئی لشکر دیما آیا، اے مورانی پراہگ و دمگ و کور و آبادی ات۔ اے موران اللہ یک نظام و قانونے دات۔ اے کس کہ مخلوقاتانی سرا تحقیق کننت، اے دورا عجیبیں چیز پیش دارا۔ من تو چی ہیں انسان؟ واقعی اے زمین آبادی و بربادی چہ انسان آئے، چہ اے دگہ حیوانات ہم نہ۔ گوشہ فرمان کہ ولا تفسدوا فی الارض بعد اصلاحها۔ اے زمین ءَ را کہ اللہ شر کرتا و گم و گیگ کرتا و داتا شمارا، اشرا تباہ مکن۔ اشی حیوانات مفت مفت پدے مگردے تو مکشے۔ پہ وتی وشنودی خاطر بجن، سیداں بجن، آسکاں بجن، مرگاں بجن، اے چیزاں بجن، آ چیزاں۔ بگٹ اے درختاں، بر آ درختاں، ماندار اے کور و کشگاں۔ اے فسادے۔ و علاوہ چہ ایشی، اے شرک و کفر و ظلم، آ و تباہی کہ انسان شکار۔ اللہ اکبر۔ اے دمگا کہ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام سر بو، گڑا مورانی بادشاہ یا آئینی تو بگو شاہ بانکا مستر کہ آئینی کمانڈ اینڈ کنٹرول ءِ مالک و واہند ات، آئی اعلان کو وتی مورانی آبادی ءِ تہا۔ یک آوازے و کوکارے و حکمے دات، یا ایھا النمل ادخلوا مساکنکم۔ او مورا، دیر مکنت، زوت زوت وتی ہونڈکانی تہا برو۔ پرچا؟ تاکہ لا یحطمنکم سلیمان و جنودہ، تاکہ سلیمان علیہ السلام جند و آئی لشکر شمارا ملپاش۔ تاکہ چیر مترت، ہمشانی ہسپانی سرمبانی چیرا، شانی پادانی چیرا۔ اگر شما لگت بوتے، پدا کجا شمے نامے و زندے پشت کپی؟ و پدا اللہ شان بچار ہمیں مور کسے دگہ مستریں خبرے کن۔ یکے اے کہ وتی تمامیں نسل ءَ، وتی تمامیں راج و قوم ءَ چکسیں گمواری ءَ کن کہ ادخلوا مساکنکم، زوت وتی ہونڈکانی تہا پترے کہ مزنیں خطرے پیداگیں، تاکہ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام و آئی لشکر شمارا ملپاش۔ بلے اے چیزا بزانیت کہ پہ زانت آ شمارا لگت نہ کناں۔ پہ زانت آ شمارا نہ لپاشاں۔ مسئلہ ایشیں، وهم لا یشعرون۔ آ کجا گنداں کہ مئے پادان چیرا مورے آ؟ یعنی دیم گوں وتی راہا ایں، گوں وتی ایدگہ کارانی، اے شمئے ذمہ داری، شمئے فرض ایں کہ وتا چہ آیانی پادانی چیرا شیرچ و پیرچ بوگا برکینے، ببچائینے۔ چہ کہ وهم لا یشعرون۔ آ وَ سہی نہ کہ چہ چیزے مئے راہ دیما است۔ اللہ رب العزت سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام گوشا علما مور ہمے گپ و خبرانا سر کو کہ سلیمان بیا کہ تئی راہ دیما اے پیم و اے پیمیں لشکرے۔ آیانی مستر بچار کہ پہ وتی راج و قوم چہ پیم تکشی۔ پہ تو ہم یک عبرتے انسان۔ تو باریں وقتی کہ ڈاہ و بیمانی وقتی کہ چینکر مردم بلاہانی دپا دے تاکہ تئی کاری نعوذ باللہ شر بہ بی۔ زلزلہ، اے سیلاب، اے تباہی آتگاں، چو بوتا ہم کہ مردماں مردمانی مدد کرتا، مدد ءِ تہا نان و آپ و فلان سدش نہ بوتا و تا دم مرگ مددش کرتا و چو ہم بوتا کہ مردماں ہمے آوارانی چیرا پٹتا و درگہتا و مالے، ساہتے، زیورے، نقدے دزتا و برتا۔ حتی کہ مردم نیم جان بوتگاں، آتگاں منا ببچے، سنگی کانگڑی چست کرتا و سر کامپول جتا و اگر زری چیزی نقدی گونی بوتا، زرتا و شتگاں۔ چو ہم بوتا۔ آ مورا پچا کہ وتی قوما چہ اندازہ غمواری کن و تہ انسان پہ وتی انسانیت چنکہ غمواری کنے، آ دیم اے دورا و ظاہر ہیں۔ اے دورا و ظاہر ہیں کہ ظالمان کل دنیا وتی پنجہ و بستہ۔ اللہ۔ فتبسم ضاحکا من قولها۔ وقتی کہ اے توار سیدنا سلیمان علیہ السلام سر بو، گڑا چہ مورے اے خبرا آ بچکندگ لگ۔ وقال، عرض کرت وتی رب دربار، رب اوزعنی، او منی اللہ، منا توفیق بدے، منا کامیابی بدے، منا ہمت بدے، ان اشکر نعمتک، کہ من تئی نعمتانی شکرا ادا بکناں، یا اللہ۔